شما حالاں چہ زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات، من آں گوں شپ ءِ حالاں کیگد بلوچ۔ درستاں پیش سرحالاں دلگوش کنیت۔ پی ٹی ایم ءِ سرا پابندی ءُ ڈاکٹر ماہرنگ ءَ چہ سپر ءَ دارگ ءِ کاراں ایر جنیں، جارکش بی این ایم۔ بلوچستان ءَ زور بیگواہی ءُ لشکری بیڑانی پدا بلوچ جنین جہد ءِ سروگان انت، صفیہ منظور۔ ڈیرہ بگٹی ءَ پاکستانی لشکر ءِ سرا ارشاں 12 کارمندانی کوش ءِ ذمہ واری بی آر اے ءَ منتگ۔ تربت ءَ یاسر بہرام ءِ گس، زامران ءُ مستونگ ءَ پاکستانی لشکر ءِ سرا ارش کنگ بوتگ۔ سرجمیں حالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کنیت۔ منظور پشتین، ڈاکٹر ماہرنگ ءُ سمی دین مئے راجی توار انت، اشاں نگٹ کنگ ءِ کوشستانی پسو سکا ترند بیت۔ بلوچ راجی زرمبشت بی این ایم ءِ جارکش ءَ وتی شنگ کرتگیں درشانی ءِ تہا گوشتگ کہ پاکستانی مہتر ہند پر ایمنیں سیاسی گل ءُ آیانی باسکانی بگیری ءَ ریاستی زور ءَ ناراہی کارمرز کنگ ءَ انت۔ پشتون پانک زرمبشت پی ٹی ایم ءِ چیردستی ءَ بوؤکیں پشتون راجی جرگہ ءِ دیم ءِ دارگ ءَ پاکستانی سرکار ءَ پشتون پانک زرمبشت پی ٹی ایم ءِ سرا پابندی جتگ۔ دومی نیمگ ءَ ماں جہان ءَ نامداریں مردمی اقبالانی رہشون ڈاکٹر ماہرنگ ٹائم میگزین ءِ مراگش ءِ بہر زورگ ءَ امریکہ ءَ روگ ءَ بوتگ کہ دارگ بوتگ ءُ آئی ءِ پاسپورٹ ہم پچ گرگ بوتگ۔ بلوچ ءُ پشتون ءِ بگیری ءَ پاکستانی سرکار ءِ چہ اے کاروائیاں پدر بیت کہ پشتون ءُ بلوچ راج پاکستان ءِ تہا چہ وتی درسیں اقبالاں زبہر انت۔ پی ٹی ایم ءِ در رہبندی لیکگ ءُ ڈاکٹر ماہرنگ ءَ بالی پٹ ءَ دارگ ءِ کاراں بلوچ راجی زرمبشت بی این ایم گوں ترندی ءَ ایر جنت۔ آئی ءَ گوشتگ کہ پی ٹی ایم ءَ گوستگیں 8 سالانی تہا مدام پر ایمنیں جہد کرتگ۔ پی ٹی ایم پشتون سرڈگار ءِ مردمانی مہکمیں زرمبشتے کہ مہتر ہند ءُ در مہتر ہندی ناشرکاریانی دیما میلانک انت۔ آئی ءِ باز چہ پاکستان ءِ ترندیں گر ءُ دار ءُ لٹ ءُ کٹانی دیما ہم ایر پر ایمن انت۔ چہ ایشی ءَ ابید ہم پاکستانی سرکار ءَ آئی ءِ سرا پابندی جتگ۔ مارا ترسگ ءَ انت کہ 11 اکتوبر ءَ بوؤکیں پشتون راجی جرگہ ہم گوں زور ءَ دارگ بیت، انچوش کہ گوادر ءَ بلوچ یکجہتی پتر بی وائی سی ءِ راجی مچی دارگ بوت، پر ایمنیں سیاسی کارکن دزگیر کنگ ءُ کشگ بوتنت ءُ پاکستانی لشکر ءَ مردمانی مال ءُ مڈی ہم تاوان داتنت۔ اے ترس انت کہ پشتونانی بگیری ءَ ہم گوادر ءِ وڑیں کاروائی کنگ بیت، پمشکا راجانی سنت ءُ اے دگہ میان راجی گل پاکستان ءِ سرا زور بدینت ءُ کڈن بکننت کہ پشتون راجی جرگہ گوں ایمنی ءَ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ ما پشتون پانک زرمبشت پی ٹی ایم ءِ ہمراہ ایں کہ پہ پشتون اقبالاں پر ایمنیں زرمبشتے۔ بی این ایم پشتون راج ءِ سیت ءُ گچین پی ٹی ایم ءِ ہرچ پڑ ءَ پلہ مرزی ءَ برجاہ داریت۔ اے پر ایمنیں زرمبشت ءِ کارکناں پاکستان مدام دلسیاہ کنت۔ سداں کارکن دزگیر کنگ بوتگ انت ءُ بازینے نشانگ کنگ ءُ شہید کنگ بوتگ۔ اے ہرچ مردمے ءِ اقبال انت کہ آ پہ وتی اقبال ءُ سیاسی من ءُ مولاں گل جوڑ بکنت ءُ پہ آیانی گرگ ءَ کوشست بکنت۔ بی این ایم ءِ جارکش ءَ گوشتگ کہ میان راج بلوچستان ءُ پشتونخواہ ءِ تہا مردمی اقبالانی بدتریں جاور ءُ پشتون ءُ بلوچ راج ءِ نگیگیں زندمان ءِ سرا دلگوش گور بکنت۔ اے ردا چہ میان راجی بے تواری ءَ پاکستان شیرک انت۔ آئی ءَ گوشتگ کہ مردمی اقبالانی داد گپتگیں کارست ڈاکٹر ماہرنگ ءُ سمی دین ءِ وڑیں مردماں آیانی کرد جہان ءِ تکا منگ بوتگ۔ پاکستان اوپار نہ کنت۔ ڈاکٹر ماہرنگ ماں کراچی ءِ جناح میان راجی بالی پٹ ءَ دارگ بوتگ ءُ داں آ ڈنا مروت ءُ آئی ءِ پاسپورٹ ہم پچش گپتگ۔ ہچ وڑیں راہبندے گوشگ نہ بوتگ کہ پرچا گوں آئی ءَ اے کار کنگ بوتگ ءُ پدا وہدے کہ آئی ءُ سمی گسا واتر بوتگ انت، راہ ءَ دارگ بوتگ انت ءُ تیلانک ءُ مشت ءُ شہمات کنگ بوتگ انت۔ آیانی گاڑی ءِ کلیت اش برتگ انت ءُ آ ویرانگی ءَ یلہ اش داتگ انت۔ اے انچیں کارے کہ پد ماں پدی کنگ بوگ ءَ انت۔ جارکش ءَ گوشتگ کہ ما پاکستان ءِ مہتر ہند ءَ ڈاہ دئیں کہ آ گوں آچ ءَ گوازی کنگ ءَ انت۔ منظور پشتین، ڈاکٹر ماہرنگ ءُ سمی دین زیردستیں راجانی مڈی ءُ راجی توار انت۔ ایشانی بے توار کنگ ءِ چوناہیں ہم کوشستے بہ بیت، آ گوں ترندی ءَ پسو دئیگ بیت۔ چہ واکدارانی بیہاراں پد ہم بلوچ جنین مزدانک ءِ لوٹ ءِ جہد ءُ کوشستانی تہا سروکی کنگ ءَ انت۔ برلن ءَ ماں جرمنی ءَ بلوچ راجی زرمبشت بی این ایم ءِ کمک کماش صفیہ منظور ءَ بلوچستان ءَ مزدانک ءُ مردمی اقبالانی زرمبشت ءِ تہا بلوچ جنینانی کرد ءِ سرا ایمنی ءَ بوتگیں جنینانی نیادے ءَ تران کرتگ۔ برلن ءَ بوتگیں نیاد ءِ تہا جنگ ءُ ایمنی، سیمی جہانی جنگ ءِ تہا وت واجہی ءُ پہ وت گل سازی ءِ بنگپ ءَ جیڑہ آماچیں دمگانی تہا پہ ایمنی ءِ کوشستاں جنینانی کرد ءِ سرا دلگوش گور کنگ بوتگ۔ صفیہ منظور ءَ وتی تران ءِ تہا پاکستان ءِ چیردستی ءَ بلوچ راجی جہد ءِ بارہ ءَ دلجمی ءَ گپ جتگ ءُ گچینی زوراکیانی دیما اوشتگ ءُ وت واجہی ءِ پلہ مرزی ءَ جنینانی کرد ءِ بارہ ءَ چمشانک داتگ۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ زور بیگواہی ءُ لشکری بیڑانی پدا بلوچ جنین آدم جہد ءِ سروکی کنگ ءَ انت۔ چہ واکدارانی بیہاراں پد ہم بلوچ جنین پہ وتی بیگواہیں مردماں مزدانک لوٹگ ءَ انت ءُ اے ردا رہشون انت۔ آئی ءَ بلوچ زرمبشت ءِ نامداریں مردم کریمہ بلوچ ءِ درور داتگ ءُ گوشتگ کہ شہید بانک کریمہ بلوچ نودربر گل بی ایس او ءِ سرکماش جوڑ بوتگیں سری جنین ات۔ آئی ءِ سروکی ءَ بازیں مردماں پہ وتی اقبالاں توار چست کنگ ءِ سکین ءُ دلبڈی رستگ۔ آئی ءَ بلوچ جنینانی اقبال ءُ پہ زور بیگواہیں مردماں کار کنوکیں دو مستریں جنین رہشون ماہرنگ ءُ سمی دین ءِ کارانی سرا ہم وتی لیکہانی درانگازی کرتگ۔ آئی ءَ بلوچ جنین ءِ دیما اڑاندہی ءِ سرا گپ جتگ ءُ کہ ایشانی تہا چہ مہترہند ءِ کمک ءَ بوؤکیں زوراکی ءُ موسمی مٹی ہوار انت کہ آیانی جہداں گیش کن انت۔ آئی ءَ چہ میان راج ءَ لوٹ کرتگ کہ آ بلوچستان ءِ ہمکوپگی ءَ بوشت انت ءُ مردمی اقبالانی لگتمالی ءِ بارہ ءَ سرپدی تالان بہ کن انت۔ بلوچ راجی زرمبشت، بی این ایم، راجی آجوئی ءُ مردمی اقبالانی جہد ءَ بلوچ جنینانی ہوار بوگ ءِ پلہ مرزی ءَ کنت، پرچا کہ زوراکی ءِ بگیری ءَ گہگیری ءِ تہا جنینانی کردے ہژدری انت۔ بلوچ استمان لشکر، بی are اے ءِ جارکش سرباز بلوچ ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ مرچی سہب ءَ بلوچستان ءِ دمگ ڈیرہ بگٹی ءِ ہند سوئی ءَ رئیس توک ءُ لنجو ءَ لس آبادیانی بگیری ءَ لشکر کشی ءَ بوتگ کہ پاکستانی لشکر ءِ سرا سے جتائیں جاہاں ارش کرتگ، چہ ایشی ءَ سرجم ءَ 12 کارمند مرتگ ءُ 15 ءَ گیش ٹپی بوتگ انت۔ جارکش ءِ گوشگ انت کہ بنداتی ارش رئیس توک ءَ سنگر گپتگ ءُ گوں مزنیں سلاہاں کرتگ، اودا پاکستانی لشکر ءِ کارمند آبادیانی سرا زوراکی کنگ ءَ بوتگ انت ءُ اے ارش ءَ چار کارمند جاہی مرتگ۔ آئی ءَ گوشتگ کہ دومی ارش ءَ پاکستانی لشکر ءِ کارمندانی کاروان ہما وہد ءَ سنگر گپتگ ءُ گوں راکٹ ءُ وتکاریں سلاہاں نشانگ کرتگ کہ آ لس آبادیانی تہا ارش کنگ ءِ دروشم ءَ پترگ ءِ جہد ءَ بوتگ انت۔ ایشی ءِ آسر ءَ پاکستانی لشکر ءِ یک بکتربند گاڑی یے سرجم ءَ تباہ بوتگ، وہدے کہ پنچ کارمند مرتگ ءُ شش ٹپی بوتگ۔ جارکش ءَ گوشتگ کہ سیمی ارش ءَ شاک نمبر 4 ءِ سرا لشکری کارمند ہما وہد ءَ نشانگ کرتگ انت کہ آ وتی ہمبلانی کمک ءَ سر بوگ ءَ بوتگ انت۔ اے ارش ءَ سئے کارمند مرتگ ءُ باز ٹپی بوتگ انت۔ ٹپی بوتگینانی تہا یکے کپٹنے ہوار انت کہ آئی ءِ نام مجیر حمزہ انت۔ آئی ءَ گوشتگ کہ پاکستانی لشکر ءِ دو نوکیں سرویلنس ڈرون جتگ ءُ دور داتگ کہ آ جنگ ءِ میان ءَ بلوچ گہگیری کنوکاں چارگ ءَ بوتگ انت۔ جارکش سرباز بلوچ ءَ دیمتر ءَ گوشتگ کہ ہمے ہند ءَ دگہ لشکری ٹولی سر بوگ ءَ انت، گوں آیاں میڑ ءَ جنگی شوربندی ہست، کودکیں مردمانی سرا زوراکی کنوکیں ریاستی کارمنداں شریں وڑے ءَ پنت دئیں۔ تربت ءَ یاسر بہرام ءِ گس ءَ زامران ءُ مستونگ ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردماں زورگریں پاکستانی لشکر ءِ سرا ارش کرتگ۔ بنشون ءِ ردا سلاہ بندیں مردماں سیٹلائٹ ٹاؤن ءَ یاسر بہرام ءِ گس ءَ نشانگ کرتگ ءُ ارش ءِ میان ءَ تیر ءُ تراکانی توار اشکنگ بوتگ انت۔ ارش ءِ گپ پولیس ءَ راست کرتگ ءُ گوشتگ کہ یاسر بہرام ءِ گس گوں راکٹ ءُ مزنیں سلاہاں نشانگ کنگ بوتگ۔ یاسر بہرام ءِ بارو ءَ گوشگ بوگ ءَ انت کہ آ سرکار ءِ پلہ مرزیں مردمے۔ احوالکار ءِ ردا سلاہ بندیں مردماں مرچی بیگاہ ءِ 6 ءَ زامران ڈیلکک ءَ برجاہیں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا ارش کرتگ۔ ارش ءِ آسر ءَ پاکستانی لشکر ءِ جانی تاوان ءِ ہال انت۔ ہمے وڑا مستونگ ءِ ہند اسپلنجی ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردماں زورگریں پاکستانی لشکر ءِ سرا ارش کرتگ۔ بنشون ءِ ردا سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ یک کاروانی ءِ سرا ارش کرتگ۔ ارش ءَ پد پہ پاکستانی لشکر ءِ کمک ءَ اتکگیں بکتر بند گاڑی گوں چیر کرتگیں شورہاں نشانگ کرتگ۔ ارش ءَ پاکستانی لشکر ءِ جانی تاوان ءِ ہال انت۔ ارش ءَ پد پاکستانی لشکر ءِ جنگی بالگرد ارش جاہ ءَ اتکگ انت ءُ تر ءُ گردش کرتگ۔ اے دوئیں ارشانی ذمہ واری انگت ہچ گل ءَ نہ زرتگ انت۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.کم ءَ بچاریت۔